اور سلامتی واسطے اکھ بند کر کے بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت، پاک مخدومہ سیݨ، معظمہ سیݨ، ݙکھے پاسے آلی سیݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر ہک بلند صلوات پڑھو چا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مولا تہاݙا مقدس مقام تے ٹر رہے، قبول فرما۔ پاک حسین دی پاک اماں، سادات دا پرخلوص اہتمام، 12واں شہنشاہ سخی اپݨی جد دی مکاݨ قبول فرما۔ ایندا نعم البدل، ایں عزاداری دے ثواب، ایں اللہ دی کائنات اچ جتنے مظلوم دے ماتمی رو کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرما۔ خصوصاً جیڑھے حاضرین مجلس بیٹھن، مالک انہاں دے بزرگاں دے درجات بلند فرما۔ رات دا کافی حصہ گزرݨ پئے ڳئے۔ میݙے بعد سمجھو سکے بھائی، محبت کرݨ آلے بھائی رضوان عباس قیامت صاحب تشریف فرما ہن۔ میں تہاݙی سوچ توں ہی تھوڑا پڑھساں، صرف ہک دفعہ تہاݙے منہ وچ دعا نکل ونڄے، میں منبر چھوڑ ݙیساں۔ ݙو سطراں سادات دے حکم دی تعمیل اچ عظمت امام حسین دیاں تے تھوڑا جیہاں ذکر مصائب۔ اگر اجازت ہووے، ہک بآواز بلند صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ توں سچیندیں او کیا ݙیندا ہے، توں سچیندیں او کیا ݙیندا ہے، اوندا جھولا شفا ݙیندا ہے۔ تساں جیو بابا، جوانیاں ماݨو، ہتھ بلند ہووے، نعرۂ حیدری۔ بسم اللہ سر۔ یا علی۔ توں سچیندیں او کیا ݙیندا ہے، اوندا جھولا شفا ݙیندا ہے۔ امام حسین دے ذکر تے آئن بی بی دے عزادار، میں امام حسین دی عظمت دی پہلی سطر پڑھدا پیاں۔ ایندے لنگر اڳوں باخدا من و سلویٰ دی اوقات کیا، من و سلویٰ دی اوقات کیا، ݙو جہاں دے مریضو سݨو، ایندا لنگر شفا ݙیندا ہے۔ جوانی امان۔ بسم اللہ۔ تساں جیو بابا۔ تساں جیو بابا۔ ݙو جہاں دے مریضو سݨو، ایندا لنگر شفا ݙیندا ہے۔ بھئی رضوان خان، ایں عزاداری اچ پتہ نہیں کتنے بی بی دے زائر بیٹھے ہوسن، امام حسین دے زوار بیٹھے ہوسن۔ زوار بندے دی میں سید بھائی باجی منت پیا کرینا، میرے لفظاں دی تصدیق و تائید کر چھوڑیں، ہک دفعہ ہتھ اٹھا چھوڑے۔ امام حسین دی عظمت دی ݙوجھی سطر پیا پڑھداں۔ ایندا جڳ تے کوئی ثانی نہیں، عرش اعظم ہے ایندی زمین، عرش اعظم ہے ایندی زمین، ایندی نگری چ جیڑھا ونڄے، اوکوں جنت بھلا ݙیندا ہے۔ حیدری۔ تساں جیو بابا، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ پاک۔ ایندی نگری چ جیڑھا ونڄے، اوکوں جنت بھلا ݙیندا ہے۔ تریجھی سطر، اے تاں اتنے امام حسین دے ماتمی ٻیٹھن، بی بی دے عزادار ٻیٹھن۔ میں علماں دے درمیان کھڑاں۔ او بسم اللہ، جیڑھیاں سطراں میں ہݨ پیا پڑھداں، اے میں کلھا ہی ہوواں نا، بھائی جان توجہ میرے پاس، میں کلھا ہی ہوواں نا، کلھا، میں اپݨے لطف واسطے پتہ نہیں کتنی دیر گݙی چ پڑھداں، گھر چ پڑھداں۔ وچ ٻیٹھا روندے پیر سجاد اے، ٻیٹھا دھوڑ پونجھیندا۔ چہرے توں نال اپݨی پاک عبا۔ حسین دی زخمی دھی دی قبر تے اٹھ راتیں شام ٻہہ کے بی بی کول خیرات پنی ہے، وت پاک منبر تے آیاں۔ 14 صفر دا ݙینہہ گزر ڳئے۔ کل شہادت بی بی the 13 دا ݙینہہ آ۔ تیکوں 13 دے ݙینہہ دا واسطہ ݙیندا پیاں، نالے شام دا ویلا ہے، سید آں۔ ہتھ ٻدھی کھڑاں، مجلس بݨاوݨ واسطے نہیں، ذکر دی قسم ہے، سطر اوکھی ہے، ہر بندہ ہک دفعہ ہائے چا کریسی۔ جݙاں بھیݨ دے چہرے توں سید دھوڑ صفا کیتی ہے، وت ہویا کیا ہے؟ ݙٹھے سرخ نشان رخساراں دے، آئی شام غریباں یاد، غریباں دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ میں صدقے تھیواں، جوانی امان، نوکر بابا، نوکر بابا، نوکر بزرگ، ایویں حق بݨدا ہے۔ غریباں دی قربان دا۔ میں صدقے تھیواں، نوکر بابا، مجال ہے بابا۔ ݙٹھے سرخ نشان رخساراں دے، آئی شام غریباں یاد، غریباں دا ارمان ہے نا، کروا سنگیا تیݙے میت کوں میں۔ آزاد رضوان بھائی کوں ویݨ دا حکم آ، او ویݨ پڑھاں ہا، منبر تہاݙے حوالے کراں ہا۔ لیکن حسین دی زخمی دھی دی قبر توں میݙی خیرات پنی ہوئی ہے۔ میں آہدا ہر بندہ حسین دی زخمی دھی دے ݙکھاں چ رووے۔ میکوں ذکر مظلوم کربلا دی قسم ہے، اڄ توں کجھ سال پہلے جݙاں چھوٹے بھائی میݙے اڳوں بند لکھ کے رکھا ہے، اللہ ڄاݨے اساں بھرا ڳل لڳ کے کتنی دیر روندے رہے ہیں۔ بھیݨ دا میت چا کے غریب ٹرا ہے، چند قدماں دے فاصلے تے ڳئے، رو کے آہدا کھڑا ہے، اماں، مر ونڄݨ دے بعد میݙی بھیݨ دا میت کنبدا کیوں ہے؟ بی بی the آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایندی میت اچ خوف ہے قاتلاں دا، ایکوں ہاں نال ٻچڑا لا چا، ایندے ڳل توں ہتھ نہیں۔ صدقے، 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 نوکر بابا، نوکر بابا، ایندے ڳل توں ہتھ نہیں۔ انج تھیندے، ایکوں ایویں ونڄ دفنا چا۔ بی بی the آواز آئی ہے، ایں شام دی چھوٹی سیدزادی دا، او زندان چوں میت چا چا۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے، وت لکی ہوئی قبر او بݨا کے ٻچڑا اوندا آپ نشان۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ایہا مجلس حسین ہے۔ بی بی اپݨے بابے دیاں 13 ضرباں دا واسطہ ہئی۔ انہاں عزاداراں کوں ہک دفعہ او جاہ ضرور ݙکھا جتھاں پیو دے قاتل دیاں منتاں کریندی رہی۔ میں صدقے تھیواں۔ میݙا اس ویݨ تے شاید، کیونکہ مولا دے علماں دے درمیان کھڑاں، میں عزادار دیاں اکھیں چ ہنجوں ݙیکھ گھناں، سمجھدا وینداں جو نوکری پوری ہو ڳئی۔ سادات تے عزاداراں حکم ݙتا ہے جو سݨا، شام دے زندان اچ سال دے بعد زخمی پیو زخمی دھی کوں ملݨ کیویں آئے۔ میں صدقے تھیواں۔ سید آہدا، اللہ میکوں ترائے دھیاں ݙتیاں۔ ایں امام حسین دے ذکر تے پتہ نہیں کتنے بندے دھیاں آلے ٻیٹھے ہوسن۔ زیادہ منت نہ کریندا۔ ہک دفعہ اپݨے منہ نال ہائے کریں۔ غریب آکھے، معصومہ جاڳ، بابا ملݨ آئی۔ خاک تے ستی پئی تیݙی تے میݙی مرشدزادی۔ ہتھ ودھائنس۔ بی بی بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد بھرا، رکھ سر میݙے سینے تے۔ ݙکھ پیو کوں سݨیندی آں، میں ٻڈھڑی تھی ڳئی آں، بابے کوں ݙسیندی آں۔ میں صدقے تے، جوانیاں ماݨو، اللہ بھاویں بھیݨیں کوں نصیب ہووے۔ میں صدقے تھیواں، بھئی رضوان، ہر بندے دا سر تے ہتھ ہے۔ ذکر دی قسم ہے، دھیاں آلے بندیاں دی میں سید منت کھڑا کرینداں۔ اگر رو نہ سنڳیں تاں ہائے کریں۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی پہلا ویݨ کر کے آہدی ہے، بابا تیݙے قاتلاں نے میکوں اتنا مارا ہے، میݙی دید وی مک ڳئی ہے، ہر پاسے اندھارا۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ نوکر ہاں بزرگ، دھیاں دے پردے ہوونی۔ تاں ویݨ کر کے آہدی ہے، در شمر لٹے ایویں، نہ بابا ݙسا سڳدی۔ ہݨ حشر دے ݙینہہ توݨی میں در نہ پا سڳ۔ اللہ ڄاݨے کیڑھی مجبوری آئی۔ میں صدقے تھیواں۔ بی بی آنسو قبول۔ نوکر بابا، نوکر بابا، میں کوئی تھک پیاں، جوانیاں ماݨ۔ ہݨ حشر دے ݙینہہ توݨی میں در نہ پا سڳدی۔ پیو مجبوری پچھی ہے۔ اگر کوئی ماتمی ہائے کرے تاں دھی مجبوری ݙسی ہے۔ بی بی the آواز آئی ہے، میݙا زخمی بابا، کن ݙکھدن سمݨ ویلے۔ ٻہوں چارے لیندی آں، ہولے ہولے زخماں توں میں خون پونجھیندی۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ ہنجوں والی مجلس نوکر۔ میں صدقے تھیواں۔ بی بی اے جہاں ہنجوں والیاں مجلسیں نصیب فرما۔ بی بی دے عزاداراں کوں۔ ݙو ویݨ باقی۔ ہر ماتمی دی اکھ اچ ہنج ہے۔ اڳلیاں سطراں تیکوں ݙاݙی تے پوتری دے ݙکھ دیاں کٹھے سݨائی ونڄاں۔ جو ݙاݙی کتنی زخمی آئی، پوتری کتنی زخمی آئی۔ پیو دے سر کوں ہاں نال لا کے بی بی تریجھا ویݨ کر کے آہدی ہے، ہے زخم لڳا بابا میݙے رخسارے تے، ݙاݙی دے وانگوں میں ٹردی آں سہارے۔ ہائے، جگر چوں ہائے تھیوے نا۔ میں صدقے تھیواں، نوکر ہاں بابا، نوکر بزرگاں، نوکر۔ ݙاݙی دے وانگوں میں ٹردی آں سہارے تے۔ بی بی the آواز آئی ہے، بابا میݙی مجبوری ہے، زخمی رخساراں تے ہتھ ہولے رکھیندی آں۔ میکوں ݙیکھ کے ٻہوں روندا ہے، عابد توں لکیندی آں۔ ہائے۔ ہائے میں صدقے تھیواں۔ جی بابا، نوکر ہاں بزرگ۔ روحانیت آلی ہنجوں والی مجلس شالا نصیب فرما۔ نوکر بابا۔ ہے زخم لڳا بابا میݙے رخسارے تے، ݙاݙی دے وانگوں میں ٹردی آں سہارے۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ آخری ویݨ، نوکری تمام۔ اے علم عباس تے ہتھ ہے، ایں توں وݙی قسم کوئی نہیں۔ پورے ملک اچ امام حسین دے جوان ماتمیاں، دھیاں دے پیواں، ذکر دی قسم ہے، ایں توں اڳاں رضوان بھائی پڑھݨ نہیں ݙتا۔ میں تاں حسین دی زخمی دھی دا ݙکھ پڑھݨا ہے۔ اگر محسوس کیتو چا، مغرب و عشاء توں پڑھ کے ٻیٹھا ہے، صبح دی نماز پڑھسیں، سطر تے گھر ٻہہ کے روسیں۔ چاچا فطرت دی ڳل دا سہارا گھننا، دھی جیݙے امیر گھر اچ ہووے، پیکے غریب ہووے۔ جݙاں پیکے آندی ہے، ہکا ڳالھ کریندی، آہدی ہے، بابا میݙا ویرݨ، توڑے جتنے غریب ہیوے، جݙاں مر ونڄاں، میکوں کفن آپ ݙیوائے۔ مظلوم دی زخمی دھی پیو دے سر کوں ہاں نال لائے۔ بی بی ویݨ کر کے آہدی ہے، سجاد دی غربت دا میں ہے انصاف کیتا، میݙا ویر غریب جو ہے، اوکوں کفن میں معاف کیتا۔ ہائے کر چھوڑ بی بی دے ݙکھاں تے۔ نوکر بابا، جوانیاں ماݨ۔ نوکر بابا، نوکر بابا، بی بی ماتم قبول فرمائی۔ نوکر بابا، نوکر بابا۔ سجاد دی غربت دا میں ہے انصاف کیتا، میݙا ویر غریب جو ہے، اوکوں کفن میں معاف کیتا۔ بی بی the آواز آئی ہے، ہر ݙکھ کولوں میں اپݨے ویرݨ کوں بچیندی آں، توں اپݨے چولے دا میں کفن بݨیندی۔ میں صدقے تے، میں صدقے تے، دھیاں دے پردے ہوندے۔ میں صدقے تے۔ نہ بابا، مجال ہے۔ میں صدقے تے۔ نہ بھل ڳیاں، نہ تھک ڳیاں۔ حسرت ای سادات دی، جو حسین دی زخمی دھی دا ݙکھ پڑھ۔ تساں دنیا تے غریب ݙٹھن، اللہ کہیں کوں غریب نہ کرے۔ حسین دی زخمی دھی دی غربت دا واسطہ ہی ہݨ ہائے کریں۔ اگر میں تیݙی اکھ اچ ہنجوں ݙیکھ گھدن، وت سترو پڑھداں، جیڑھی میں اڳے ٻہوں گھٹ پڑھداں۔ ذکر مظلوم کربلا دی قسم ہے، پیو دے سر کوں ہاں نال لائے۔ بی بی چوتھا ویݨ کر کے آہدی ہے، اے جلیا ہویا چولا تھئے سال ہنڈیندے ہوئے، تیݙے قاتل نہیں تھکدے، میں تے ظلم کریندے۔ جوانیاں ماݨو، میں صدقے تھیواں۔ نوکر بابا، نوکر ہاں بابا، ہر ماتمی دا، ہر عزادار دا۔ میں صدقے تھیواں، نوکر بابا۔ تیݙے قاتل نہیں تھکدے، میں تے ظلم کریندے ہوئے۔ بی بی the آواز آئی ہے، میݙا زخمی بابا ایں تنگ زندان دے وچ میں مر مر ویندی آں، نہیں لڳدی ہوا بابا، ودی اوکھی نبھیندی آں۔ ایسا مرشد زادہ راضی رہسو۔ 1:70، نوکری تمام۔ کیونکہ یقیناً انہاں آکھݨا ہے کہ نوحے دی ڈیوٹی 1:70 دی صرف کرݨا چاہنداں۔ اتھائیں جتھاں تیݙیاں ہنجوں دا تسلسل پہنچ ڳئے، جتھاں توں مظلوم دی زخمی دھی کوں رووݨ واسطے تیݙی اکھ وسدی پئی ہے، میݙی اتھائیں 1:70 سݨ، میݙی نوکری تمام۔ شالا ایہا شام آلی زخمی سائݨ، تسی سائݨ، تیݙی میݙی نوکری قبول فرمائے۔ دھیاں دے پردے ہن، کوئی تشریح نہ کریندا ویݨ دی۔ واقعات تیݙے ٻچیاں کوں یاد، زخمی ہتھاں تے زخمی میت۔ ہائے کر حسین دی زخمی دھی دے ݙکھاں تے، کیونکہ ݙکھی اتنی ہے۔ میں آکھیا زخمی ہتھاں تے زخمی میت، کڑیاں آلے ہتھاں تے کڑیاں آلا میت۔ کل ہئی بی بی the شہادت، اے ہے رات۔ میکوں ذکر دی قسم ہے، اگر ݙینہہ کوں پڑھاں تیݙی منت نہ کراں۔ چلو اے رات ہے، متاں ایہو ویلا ہووے جو بھیݨ دا میت پیا چیندا ہووے۔ ہک دفعہ اپݨے منہ نال ہائے کریں۔ جی بابا۔ او میں صدقے تھیاں، میں صدقے تھیاں۔ بھئی رضوان آہدا ہے، امام حسین دے عزادار الے ڄݨے کیویں چپ ٻیٹھن؟ انہاں کوں ݙسا چا، پیو دے شہر دے قاتل اچ بھیݨ دا جنازہ چائی آندا۔ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ صرف ایہا سطر سݨ۔ بھائی جان، بی بی they تسے لب متحرک تھئن۔ میں تیݙی منت کیتی ہے، متاں ایہو ویلا ہووے، بھیݨ دا میت پیا چیندا ہووے۔ ہک دفعہ ہائے کریں، بی بی they تسے لب متحرک تھئن۔ بی بی ویݨ کر کے آہدی ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے، ہائے، نوکر بابا، ہر بندے دا سر تے ہتھ ہے۔ دھیاں دے پردے ونی۔ نوکر بابا۔ کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ، وچ میکوں باجر دا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہائے، ہائے، نوکر بزرگ۔ ہک ہی سطر دا وعدہ کیتا ہم پیر جی، ہک ہی سطر دا۔ بھائی فرق، ہک سطر، اوکھی سطر۔ اے سطر پڑھݨ توں پہلے میں ویݨ نال آہداں، نہ کھا ڳئے بازار علی دیاں دھیاں کوں، کھا ڳئے بازار شبیر دیاں دھیاں کوں۔ مر ونڄݨ دے بعد ہی حسین دی زخمی دھی بھرا دے ہتھاں تے ویݨ کر کے آہدی ہے، سجاد بھرا، میݙی لاش کوں چاویں اوں ویلے، جئیں ویلے بند بازار ہووے۔ جی بابا، جی بابا۔ بی بی ساݙی مکاݨ قبول فرما۔